السلام عليكم ورحمة الله مشاهدينا الكرام ومحبينا صدام حسين المجيد الغالي على العراق والغالي على اليمن كمان. صدام حسين، من وافقت صدام حسين؟ صدام حسين بخير على خير، صدام حسين بخير على خير، بس يشي يخرج يتكلم، هو يشي يخرج يتكلم، بس اللهم انه قال انهم خانوا مصحف العراق، خانوا الذي كان ياكل من يده.